السلام عليڪم محمد صديق مٽو ارباب اعليٰ ترتيب ابهم ڪاف واهه ڪنهن خوب چيو آهي ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم چيائين مون کي وقت ڪونهي مون وٽ ٽائيم ڪونهي ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم چيائين مون کي وقت ڪونهي مون وٽ ٽائيم ڪونهي. فلم ڏسڻ جو ٽائيم آهي، اگڙم بگڙم شگڙم ڳالهيون ڪرڻ جو ٽائيم آهي، پنهنجي ڪجهه پنهنجي لاء ڪم ڪرڻ جو ٽائيم ڪونهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن ماڻهوء کي چيم ڪم جو، ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم، چيائين مون کي وقت ڪونهي، مون وٽ ٽائيم ڪونهي. رات ۽ ڏينهن ۾ سڀني وٽ وقت ٽائيم هوندو آهي. رات ۽ ڏينهن ۾ سڀني وٽ وقت ۽ ٽائيم هوندو آهي. جذبو، اهو پيار محبت پرخلوص سان ڪم ڪرڻ جو وقت ٽائيم ڪونهي. واهه! ڪنهن خوب چيو آهي، ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم، چيائين مون کي وقت ڪونهي، مون وٽ ٽائيم ڪونهي. ٻن طرح سان وقت ٽائيم بدلبو آهي. ٻن طرح سان وقت ٽائيم بدلبو آهي، هڪ پاڻ اهڙن روين سان بدلائي يا ٻيو وقت ٽائيم ان کي بدلائيندو آهي. هڪ پاڻ اهڙن روين سان بدلائي يا ٻيو وقت ٽائيم ان کي بدلائيندو آهي. وقت ٽائيم ڪونهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم، چيائين مون کي وقت ڪونهي، مون وٽ ٽائيم ڪونهي. پاڻ کي اهڙن روين سان بدلائي اهو بهتر آهي. پاڻ کي اهڙن روين سان بدلائي اهو بهتر آهي. ڪاش مون وٽ اهڙو وقت هجي. وقت ٽائيم ڪونهي. واهه ڪنهن خوب چيو آهي. ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم، چيائين مون کي وقت ڪونهي، مون وٽ ٽائيم ڪونهي. منهنجا مولا ڪريم، منهنجا مولا ڪريم، حڪيم رحيم، تون ئي بي سهارن جو سهارو آهين. منهنجا مولا ڪريم، حڪيم رحيم، تون ئي بي سهارن جو سهارو آهين. تون ئي وسيلو ڪر، تون ئي ڄاڻيندو سڀ مشڪل آسان ڪر، ٻيو ڪو سهارو ڪونهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن ماڻهوء کي ڪم جو چيم، چيائين مون کي وقت ڪونهي، مون وٽ ٽائيم ڪونهي. پيارا، هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان. نه ته. پيارا، هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان. نه ته. اگر تون چاهين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، نه ته. اگر تون چاهين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، نه ته. اگر تون ڀانئين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، اگر تون ڀانئين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، نه ته. تون صحتمند تندرست آهين ته مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي. تون صحتمند تندرست آهين، مال ملڪيت رائج الوقت روپيا پئسا رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت ڪرڻ شروع ڪري؟ ٻڌاء ها ٻڌاء ته ٻڌ، هي بيڪار آهي، هو ههڙو آهي، هو هوڙهو آهي. ته ٻڌ، هي بيڪار آهي، هو ههڙو آهي، هو هوڙهو آهي، گلا نه ڪرڻ گهرجي. پيارا، هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون چاهين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون ڀانئين ٿو ته توکي ڳالهه ٻڌايان، نه ته. مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي ته توسان پيار محبت ڪرڻ شروع ڪري ٻڌاء ها ته ٻڌ مون سان هيئن ڪيو اٿس مون سان هيئن ٿي ويو مون سان هونء ٿي ويو. بيجا شڪايت نه ڪرڻ گهرجي. پيارا، هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون چاهين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون ڀانئين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته تون صحتمند تندرست آهين، مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت ڪرڻ شروع ڪري؟ ٻڌاء ها ته ٻڌ. روئجي نه، روئڻ وارن سان ڪير به گڏ ڪونهي. روئجي نه، روئڻ وارن سان ڪير به گڏ ڪونهي. بيجا نه روئڻ گهرجي. پيارا، هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان. نه ته اگر تون چاهين ٿو ته توکي ڳالهه ٻڌايان. نه ته اگر تون ڀانئين ٿو ته توکي ڳالهه ٻڌايان. نه ته تون صحتمند تندرست آهين، مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت ڪرڻ شروع ڪري؟ ٻڌاء ها ٻڌاء ته ٻڌ، توکي جاني مالي نقصان ٿئي، توکي هيئن ٿئي، توکي هونء ٿئي، پٽ پاراٽو، بيجا بددعا نه ڪرڻ گهرجي. پيارا! هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون چاهين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون ڀانئين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته تون صحتمند ۽ تندرست آهين، تون صحتمند تندرست آهين، مال ملڪيت، رائج الوقت، روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت ڪرڻ شروع ڪري؟ ٻڌاء ها ٻڌاء ته ٻڌ، هن وٽ هي آهي، مون وٽ ڪونهي. هن وٽ هي آهي، مون وٽ ڪونهي. هن وٽ هو آهي، مون وٽ ڪونهي. خوشي خوشحال ٿيڻ تي، سکيو ستابو ٿيڻ تي، آسودا ٿيڻ تي حسد ساڙ نه ڪرڻ گهرجي. پيارا! هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون چاهين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون ڀانئين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته تون صحتمند تندرست آهين، مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت شروع ڪري؟ ٻڌاء ها ٻڌاء ته ٻڌ. هئا ڪي هوندا دنيا ۾، هئا ڪي هوندا دنيا ۾، زماني ۾ جڳ جهان ۾، جهد ڪري جس کٽندا. پيارا! هيڏانهن اچ ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون چاهين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته اگر تون ڀانئين ته توکي ڳالهه ٻڌايان، نه ته تون صحتمند تندرست آهين، مال ملڪيت رائج الوقت روڪ روپيا پئسا اٿئي، ڪير توسان پيار محبت ڪرڻ شروع ڪري؟ ٻڌاء ها!